أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز ئوغرىلىق ۋە ئۇنىڭغا بېرىلىدىغان ئىسلام دىنىمىزدىكى مانا جازا نېمە، ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بىزنىڭكى دەرسىمىزدە ئىسلام دىنىمىزدا ئۆتكۈزۈلگەن گۇناھ، يەنى خاتالىق بولغان بولسا، ئۇنىڭغا قانداق جازا مانا بېرىلىدۇ؟ مانا بۇنىڭكى ئۈستىدە توختىلىپ كېلىۋاتىدۇق. يەنى قانداق بىر جازانى، قانداق بىر گۇناھ، مەسىيەت ئىشلارنى قىلغان بولسا، مانا ئۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزنىڭكى مانا جازاسى قانداق، قانداق بولىدۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭ ئۈستىدە يەنە بىر قانچە جازانىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى بىر ئادەم ئوغرىلىق قىلغان بولسا، مانا بۇ ئوغرىلىق قىلغان ئادەمنىڭكى رەسمىي مەھكىمە تەرىپىدىن گۇۋاھ بېرىش ئارقىلىق ئىسپاتلانغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئوغرىنىڭكى جازا قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مانا ئىسلام دىنىمىز مانا ھەر قانداق بىر ئادەمنىڭكى شەخسىي مۈلكىنىڭكى ئۆزىنى ناھايىتى مۇقەددەس دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا بەلگىلەيدۇ. ھەم شۇنىڭدەك بۇ بىر ئىنساننىڭكى شەخسىي مۈلكىنىڭ ئۆزىنى ھەم بەكچۇ مۇقەددەس دەپ ھۆرمەتلەيدۇ، ھەم مۇقەددەس دەپچۇ بىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ پىرىنسىپقا ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم ئۆزى مەشرۇ، توغرا يول بىلەن تاپقان ھەر قانداق مال-مۈلۈكنىڭكى ئىككىنچى بىر ئادەمنىڭكى دەخلى تەئەررۇز قىلىشقا قەتئىي رۇخسەتچۇ قىلمايدۇ ھەم ئۇنىچۇ قوغدايدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى مېلىنى، مانا، توغرا يول بىلەن، ئۇ ئادەم تىجارەت قىپتۇ، ئىشلەپتۇ، يا مىراس، ئاتا-ئانىسى مىراس قىپتۇ، ياكى سوۋغات قىلىنىپتۇ ئۇ ئادەمگە. مانا مۇشۇ يول، مانا توغرا يول بولغان بولىدۇ. مانا مۇشۇ يول ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭكى مۈلكىنى، مانا پۇل مالچۇ تېپتۇ. مانا تاپقان بولسا، ئۇ مۇقەددەس. مانا بۇ مالنىڭكى ئۆزىگە ئىككىنچى بىر ئادەمنىڭكى ھەر قانداق شەكىلدە تەئەررۇز قىلىپ، يەنى ئۇنى دەخلى قىلىپ، ئۇنى ئېلىۋېلىشقا قەتئىي بولمايدۇ. مەيلى، ئۇ ئېلىۋېلىشنىڭ ئۆزى ئالداپ ئېلىۋالسۇن، قويۇپ ئېلىۋالسۇن، ئوغرىلاپ ئېلىۋالسۇن، شۇنىڭدەك بۇلاپ ئېلىۋالسۇن، ئېلىپ قېچىپ ئوغرىلىۋالسۇن، يانچۇقچىلىق قىلىپ ئېلىۋالسۇن، ياكى ئالداپ ئېلىۋالسۇن، گۆللەپ ئېلىۋالسۇن، تەھدىت قىلىپ ئېلىۋالسۇن. مانا قانداق بىر شەكىلدە ئېلىۋالغان بولسا، بۇنداق ئېلىۋېلىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا بۇنى تۈپتىن ھارام دەپ كەتتى. قەتئىي ئاللا بۇنىڭدا ئادەمنىڭكى بۇ ئىشنىڭكى ئۆزىنى قەتئىي كەچۈرمەيدىغانلىقىنى، بۇنىڭكى جازاسى ئەگەر بۇ دۇنيادا تارتىلمىسا، ئۆلگەندىن كېيىن رەسمىي دوزاخقا كىرىپ، ئۇ يەردە ئوت بىلەن كۆيدۈرۈلۈپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ يەردە تارتىلىدىغانلىقى، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دۇنيادا جازا تارتىپ ياكى تۆبە قىلىپ، شۇ ئوغرىلاپ، قويۇپ، ئالداپ، مۇشۇنداق يالغان گەپ قىلىپ، مۇشۇنداق ئېلىپ قېچىپ، بۇلاپ ئېلىپ كەتكەن مالنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئەمدى ئىگىسىنى تاپقان بولسا، ئاندىكى تۆبە دېگەن ئىگىسى قايتۇرۇش كېرەك. بولمىسا، ئۇ ئادەم بۇ پۇلنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى مۈلكى ئەمەس. مانا بۇ يول بىلەن تاپقان ھارام ئىشى بىلەن، مەسىلەن، ئاق سېتىپتۇ، بەڭ سېتىپتۇ، ھاراق سېتىپتۇ، ياكى بولمايدۇ، مۇسۇلمانلارنىڭكى زەرىرىگە، كاپىرلارنىڭكى پايدىسىغا ئىستىخبارات، يەنى جاسۇسلۇق قىپتۇ. بۇ ئارقىلىق ئۇنىڭكى قارشىلىقىدا پۇل ئېپتۇ. يا ئايلىق، ياكى يىللىق، يا ئانچە پۇل ئالغان بولسا، مانا بۇ تۈپتىن ئىسلام دىنىمىزدا بۇ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھالالچۇ ئەمەس. مانا بۇ پۇلنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا تۈپتىن ھارام دەپ، ئۇ ئادەمنىڭكى شەخسىي مۈلكى بولمايدۇ. شەخسىي مۈلكى بولمىغاندىكىن شۇڭا ئۆلىمالىرىمىز، ئەگەر بىر ئادەم يالغان گەپ قىلىپ، ئالداپ، گۆللەپ، قويۇپ، مۇشۇنداق ھارام نەرسىنى مانا سېتىپ، ياكى ئىشلىتىپ، يا قىلىپ تاپقان پۇلنىڭكى ئۆزى بۇ ئادەمگە زاكات نىسابىغا يېتىپتۇ. يەتكەن بولسا، بۇ ئادەمنىڭكى گەدىگە زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. زاكات بەرمەيدۇ. بۇ ئادەمگە ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، شۇڭا تارىختىن بۇيان، مانا بەزى يەرنىڭكى ئۆزىدە، مانا ئاشتاق ئادەملەرگە شۇنداق جىق پۇل بولسىمۇ، ئۇنىڭغا زاكات بەرسەڭ بولىدۇ، ئۆچۈرۈۋەرسەڭ بولىدۇ دەپ پەتىۋا بېرىكلىك. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئۇ ئادەمنىكى شۇنداق بۇلاپ، ئالداپ، يانچۇقچىلىق قىلىپ قويۇپ، ئاشتاق تاپقان پۇلنىكى ئۆزى ئۇ ئادەمنىڭ مۈلكى بولمىغاندىكى زاكات بېرىدىغان ئادەمنىكى شەرتى، ئۇ مالنىكى ئۆزىنىكى بىۋاسىتە مانا ھەقىقىي مۈلكىچى بولۇشى كېرەك. ئۇ ئادەمنىكى بۇلارنىڭكى قولىدا بولغان مالنىكى ئۆزى بۇ ئادەمنىكى مۈلكىچۇ ئەمەس. ئىككىنچى بىر ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ مۈلكى. ئۇ ئادەمنىكى قولىغا رەسمىي ئۆزىنىڭكى مۈلكى مېنىڭكى دېيىش ئۈچۈن، مانا ئىسلام دىنىمىز يول قويغان ئاش يول بويىچە تېپىش كېرەك. شۇ بويىچە قولغا كېلىش كېرەك، ئىشلەش كېرەك ئۇ ئادەم. ياكى بولمايدۇ، مانا تىجارەت قىلىش كېرەك. تىجارەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە توغرا يوللار قىلىش كېرەك. ھالال كەسىپتىچۇ قىلىش كېرەك. ھالال نەرسە قىلىش كېرەك. مانا يالغان گەپ قىلماسلىق كېرەك. ۋەدىسى توغرا تۇرىدىغان ئىشنىچۇ ئۇنى قىلماسلىق كېرەك. شۇنداق تاپقان بولسا، ياكى ئاتا-ئانىسى مىراس قىپتۇ تۇغقانلىرىدىن، ياكى بىر ئادەم ھەدىيە قىپتۇ، ياكى سوۋغات قىپتۇ. مانا مۇشۇ ئارقىلىق ئۇ ئادەمنىڭ قولىغا كەلگەن بولسا، ئاندىن كېيىن بۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى شەخسىي مۈلكى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزىگە زاكات بېرىش نىساب يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەرز بولىدۇ. ئەمما ئۇ ئادەم، مەسىلەن، قوشۇن توپلاپتۇ. ياكى ئۇ ئادەمنىكى مانا ئالداپتۇ. ھازىرقى دەۋرىمىزدە، جەمئىيىتىمىزدە، مانا ئۇيغۇر جەمئىيىتىدە مۇشۇنداق بىزنىڭكى ئۇيغۇر خەلقى دىيانەت تەرىپى ناھايىتى ئوبدان ياخشى بولغاندىكىن، مانا بۇنىڭدىن پايدىلىنىپ، مۇشۇنداق بىر ئۆتكۈنچى ۋەزىيەتنىڭكى ئۈستىدە بىز خەلقىمىزنى ئالداپ، مانا خەلقىمىزنى ھەر خىل مۇشۇنداق شەكىلدە مانا گۆللەش ئارقىلىق تىجارەت قىلىپ پۇل تاپىمەن دەپ، مانا مۇشۇ نامنى ئۆزىنىڭكى مۇشۇ مەقسەتنى مانا يوشۇرۇپ، مانا گەپنىڭكى ئۆزىدە ناھايىتى ئوبدان گەپنى قىلىپ، مانا مۇشۇ قىلىش ئارقىلىق مۇشۇ مۇسۇلمانلارنى، بىزنىڭ خەلقىمىزنى ئالداۋاتقان مۇشۇنداق كاززاپلار بار. بۇ ئالدامچى. بۇ ئالدامچىلارنىڭكى تاپقان پۇلى ھەرقانچە پۇل تېپ، نەچچە مىليون پۇل تېپىپ كەتسۇن. ياكى ئۇ قويمىچى، ئالدامچى، مۇشۇنداق ۋەدىسى تۇرمايدىغان، ھارام نەرسىنى قىلىدىغان، قوشۇن توپلايدىغان، شۇ ئارقىلىق تاپقان ھەر قانداق پۇل، ئاق سېتىپتۇ، مۇشۇنداق قىلغان پۇلنىڭكى ئۆزى ھەر قانچە ماشىنا سېتىپ كەتسۇن، ئۆي ئېلىپ كەتسۇن، ھەر قانچە سېتىۋاتسۇن، بۇ ھارام. ئۇ ئۇنىڭ مۈلكى ئەمەس، ئۇ باي ئەمەس. ئەمما خەلق جەمئىيىتىدە، بۇ خەلق جەمئىيىتىدە بۇ پۇلى جىق بولغاندىكىن بىز ئۇنى باي دېسەكمۇ، لېكىن ئاللانىڭكى دەرگاھىدا بۇ باي ئەمەس. ئۇ كەمبەغەل، ئۇ نامرات، ئۇ گۇناھكار. مانا بۇنىڭدىن تۆۋە قىلماقچى بولسا، ئەگەر ئۇ ئادەم سادىق بولسا، شۇ جەرياندا تاپقان پۇلنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئىگىسىگە ياندۇرۇش كېرەك. ئۇنىڭدىكى بۇ ئادەم رەسمىي ئىككىنچى بۇ ئادەم بۇ ئىشنى قىلمايمەن دەپ، ئاندىكى بۇ ئادەم تۆۋە قىلىدۇ، ئۇ چاغ ئۆزى تۆۋە مەقبۇل. بولمىسىچۇ، شۇ پۇلنىڭ ئۆزىنى تېپىپ بېرىپ، ئاخىرىدا مەن تۆۋە قىلدىم دەپ مەسچىتكە كىرىۋېلىپ، جامائەتلەرنىڭ ئىچىدە تۇرۇپ، ۋاي دەپ قۇرئان ھەدىسنى ئوقۇشۇپ ئۇنداق قىلغان بىلەن بۇ ئادەم ئۇنداقچۇ بولۇپ قالمايدۇ. بۇ تۆت كۈنلۈك ئالەم. بۇنىڭدىن ئۇنچە ئۆتۈپ كەتكەن بولغان بولسىمۇ، لېكىن ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي تۇتۇلىدۇ. تۇتۇلۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پۇڭنىڭكى ھېسابىنى ئېلىپ، ئۇ چاغدا بەرمەك تەس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئەگەر ئاش مالنىڭكى ئىگىسى، ئۇنىڭكى مانا خاتالىق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مانا بۇ ئېۋالغان ئادەمنىڭكى ئۆزىدە ئاشتاق بىر ياخشىلىق بىر نەرسە ئۇنى ئانىغا ئېلىپ بېرىدۇ. ئەگەر مانا ھەدىسى بار. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئانىغا ئېلىپ بېرەيسە، بۇنىڭ ياخشى تۈگەپ كەتكەن بولسا، ما ئادەمنىڭ خاتالىقىنى ئاپىرىپ، ئا ئادەمنىڭ گەدىنىگە نېمە قىلىدىغان، ئاتىدىغان گەپ. شۇ ئارقىلىق ئاندىكى ھالاللىشىپ، ئۇنىڭدىكى جەننەتكە كىرگۈزىدىغان ئىش بولسا، ئۇنى بىر مەزگىل دوزاختا كۆيۈپ، ئاندىن كېيىن پاكىز بولۇپ، ئاندىن كېيىن ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇنىڭدىن كېيىن جەننەتكىچۇ چىقىدۇ. بولمىسا، ھەرگىزچۇ بولمايدۇ. يەنى دېمەك، ئىسلام دىن ھەقىقىي مانا توغرا يول بىلەن تاپقان مالنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى ھۆرمەتلەيدۇ، مۇقەددەس دەپ بىلىدۇ. ئىككىنچى بىر ئادەمنىڭ ھەر قانداق بىر شەكىلدە ئۇنىڭغا تەرۇز قىلىشقان، ئۇنى بۇلاشقان، ئالداشقان، قويۇشقا مانا قەتئىي يولچۇ قىلمايدۇ. ئوغرىلىق قىلىشقا، بۇلاڭچىلىق قىلىشقا، بۇلاپ ئېلىشقا قەتئىي نېمە قىلمايدۇ، يولچۇ قىلمايدۇ. بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ ئېغىر بولغىنى ئوغرىلاپ ئېلىش. ئوغرىلاپ ئېلىش بۇ بۇلاپ ئېلىش، ئالداپ ئېلىش، قويۇپ ئېلىش دېگەنلىدەك، گۆللەپ ئېلىشتىن ئىبارەت بولغان ئىچىدىكى بۇ ئېلىشنىڭ ئىچىدىكى ئەڭ ئېغىر گۇناھ بۇ ئوغرىلاپ ئېلىش. بۇ ئوغرىلاپ ئېلىش، بۇ ھەممە ئادەم بۇ مالنى ساقلايمەن دەپ ئۇ قاراپ تۇرمىغاندىكىن، بۇ ئوغرىلىقنىڭكى كىم ئىكەن ئۇقۇلۇنمىغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز ئەڭ ئېغىر جازانى شۇ بەكىتتى. بۇ ئۇ قاۋۇ قولىنى كېسىش. چۈنكى بۇ ئادەمنىڭكى شۇ مالنى ئېلىش جەريانىدا بۇ ئادەم نېمىنى ئىشلىتىدۇ؟ قولنى ئىشلىتىدۇ. قولنى ئىشلەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قولنى كېسىپ، مۇشۇ قولنى، مۇشۇ قولدىن ئىبارەت بولغان بۇ بىر جۈزئىي ئەزا، مانا بۇ ھارام بولغان، پاسكىنا نەرسە بولغان نەرسىنى تۇتۇپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قەتئىي ئېلىۋېتىش كېرەك. ئەگەر بۇ قولنى ئالمىغان بولسا، بۇ ئوغرى بۇ يەردە بۇ مىكروبنىڭ ئۆزى، بۇ قولنىڭكى بىر مەلۇم بىر پارچىسى ئاۋۇپ كېتىپ، پۈتۈن بەدەنلىرىنىڭ ھەممىسىگە ئاۋۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى ئوغرىلىقتا قالماي، پۈتۈن ھارام ئىشنى، خاتا ئىشنى ھەممىنى قىلغان ھالەتتە شۇ كېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇ ئادەمنىڭكى قولى بولغان، ئوغرىلىق قىلغان بۇ قولنى كېسىشچۇ، بۇ يەردىچۇ بۇيرۇيدۇ. نېمىشقا دېگەندە، مانا ھەممىمىزگە مەلۇم، ئاز بىر قىسىمنى، يەنى بىر ئادەمنى دەپ ياكى ئاز بىر قىسىمنى دەپ، ئۇنى، مانا ئۇنىڭكى، ئۇنى قۇربان قىلىش ئارقىلىق كۆپ سانلىقنى، جىق ئادەمنى، ئىككى-ئۈچ ئادەمنى ساقلاپ قالىدىغان ھەممە يەردە شۇ ئادەت قانۇنچۇ بار. بۇ نېمە ئۇ؟ بۇ توغرا. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قالغان بەدەنلىرى ھەممىسى شۇ ساغلام قالىدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى مانا مۇشۇ قولىدىن ئىبارەت بولغان بۇنى ساقلاپ قېلىشى مىكروبلانماي، ئۇنىڭدىن زەھەرلەنمەسلىك ئۈچۈن ئۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنى شۇ كېسىۋېتىش كېرەك. شۇڭا مەلۇم بىر كېسەل بولغان ئادەملەرنىڭ ئۆزى پۇتى يا بىر نەرسە سېسىپ ئاشتاق بولۇپ كەتسە، ئۇنى دەرھال دوختۇر كېسىۋاتىدۇ. ئەگەر كەسمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ بەدەننىڭ ھەممىسىگە كىرىپ، يەنە ۋەيران قىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىز مانا مۇشۇنى ئاساس قىلىپ، مانا ئوغرىلىق قىلىشتىن ئىبارەت بولغان شۇ بۇلاپ ئېلىش، بۇلاپ ئېلىش، ئالداپ ئېلىش، مانا گۆللەپ ئېلىش، مانا سۇيىئىستېمال قىلىش ئارقىلىق نېمە قىلىش؟ مانا ئېلىش، مانا قويۇپ ئېلىش دېگەنلىدەك مۇشۇنداق يانچۇقچىلىق قىلىپ ئېلىش، ئېلىپ قېچىپ قېلىش دېگەنلىدەك مۇشۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئېغىر گۇناھ بولغان مانا بۇ ئوغرىلىقتىن ئىبارەت بولغان بۇ ئېلىشقا قارىتا ئىسلام دىنىمىز مانا قولىنى كېسىش ئارقىلىق جازا بېرىدىغانلىقىنى نېمە قىلدى؟ ئۇنى بەكەتتى. مانا ھازىرقى دەۋردە كۆرۈپ، ۋاي، بۇ قانداق گەپ، ئوغرىنىڭ قولىنى كېسىدىكەن، بۇنداقمۇ ئىش بولامدۇ؟ دەيدۇ. چۈنكى ئوغرىنىڭكى قولىنى كېسىشنىڭكى ئۆزىدە، بۇ يەردە بۇ ئوغرىنىڭ قولىنى كېسىۋېتىپ ئۇنى ھالاك قىلىش ئەمەس. مانا مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇنداق جىنايەت ئۆتكەزسە، بۇنىڭكى جازاسى مۇشۇ بولىدۇ دەپ، بىرنى جازالاش ئارقىلىق قالغانلىقىغا نېمە قىلىش، ئۇنىڭغا ئىبرەت بېرىش. مانا بۇ توغرىدا مانا ئاللا تائالا مانا شۇنداق دەيدىكى، «والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم.» مانا ئوغرىلىق قىلغان ئەر ۋە ئاياللار بولۇپ قالغان بولسا، سىلەر ئۇلارنىڭكى قولىنى كېسىڭلار. جزاء بما كسبا. نېمىشقا؟ ئۇلار قىلغان ئىشنىڭكى جازاسىنىڭكى جەھىتىدىن. ئۇلار قىلغان ئىش قاۋۇ خەقنىڭكى مۈلكىنى شۇ جاپادا تارتىپ، شۇنداق ئىشلەپ، تىجارەت قىلىپ، شۇنداق كۈچ قۇدرىتى چىقىرىپ، پۈتۈن ئىمكاننى ئىشلىتىش ئارقىلىق ئىگە بولغان مالنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئوغرىلاپ، مەلۇم بىر ۋاقىتنىڭ ئىچىدە نېمە قىلىدۇ؟ ئېلىۋالىدۇ. بۇنىڭ جازاسى قانداق بولۇشى كېرەك؟ قولىنى كېسىش كېرەك. نكالا من الله. مانا بۇ ئاللا تائالادىن بەكىتىلگەن نېمىدۇر؟ ئۇ جازادۇر. بۇ نېمە؟ ئاللانىڭ ھەققى. ئانداق بولغاندىكىن ئاللا نېمە دەيدۇ؟ الله، والله عزيز حكيم. ئاللا ھەر قانداق ئىشنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغۇچىدۇر ھەم ھەر قانداق ئىشنى قىلىشتا جەزمەن بۇنىڭ نېمە باردۇر؟ ھېكمەتچۇ باردۇر. يەنى دېمەك، مانا ئوغرىنىڭكى قولىنى كېسىشنىڭكى ئۆزىدىمۇ بۇ نېمە بار ئۇنىڭدا؟ ھېكمەتچۇ بار. ئۇ ھېكمەت قاۋۇ؟ مانا بۇ ھېكمەتنىڭكى ئۆزى، مانا بىرگە، مانا جازا بېرىش ئارقىلىق، مانا بۇ ئۇنىڭغا نېمە قالغانلىقى ئىبرەت قىلىش. شۇنىڭ ئۈچۈن شۇ جىنايەتلەرنىڭكى ئىچىدە بولغان، مانا ئوغرىلىقتىن ئىبارەت بولغان بۇ قىلىش ئارقىلىق بىر ئادەمنىڭكى شەخسىي مۈلكىنى، مانا ئوغرىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئوغرىلىق بولغان ئىسلام دىنىمىز ئەڭ قاتتىق نېمە قىلدى؟ ئۇ مانا جازانىچۇ يۈرگۈزدى. بۇ جازانى يۈرگۈزۈش ئارقىلىق قانداق بولدى ئۇ؟ جازانى يۈرگۈزۈش ئارقىلىق بۇنىڭغا ئىككىنچى قېتىم قەتئىي قىلمايدىغانلىقىچۇ مانا بولدى. ئەمدى قالغانلىچۇ؟ گۆللەپ ئېلىۋېلىش، ئالداپ ئېلىۋېلىش، مۇشۇنداق قويۇپ ئېلىۋېلىشتىن ئىبارەت بولغان، مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا قويۇپ ئېپتۇ، ۋاي قويۇۋېتىپتۇ دېسە، ئۇنى پەخىرلىنىپ دەپ كېتىدىغان. مانا ئالداپ ئېلىشتىن ئىبارەت بولغان، مانا گۆللەپ ئېلىش، ئۇنىڭكى دىنىي ئېتىقادى ۋە ئەخلاقى، ئۇنىڭكى ئىدىيىسى پايدىلىنىپ سۇيىئىستېمال قىلىپ ئېلىۋالىدىغان، ئۇنىڭكى خەلقنىڭكى پۇلىنى ئېلىۋالىدىغان مۇشۇنداق بىر ئىش بار. ئەمدى بۇ ئىشلارنىڭكى ئۆزى ھەممە ئادەم بۇنى كۆرىدۇ، ئۇنى ئۇقىدۇ. مانا ئوغرىلاپ ئېلىۋېلىشتىن باشقا ئېلىۋېلىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كۆرىدىغان گەپ. ئۇ يەردە گۇۋاھچىلىق بار. قاراپ تۇرۇپ ئالداپ ئېلىۋالدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇ قارشىدىكى ئادەمنىڭكى ئۆزىمۇ بار، ئاۋاغى ئادەمگە ئوخشاش، ئۇنى كۆزى ساق، قولى ساق، ھەم ئەقلى ساق. ئەمما بۇ ئادەم ئەقىل تەپەككۇرىنى ئۇ يەردە ئىشلىتىپ جايىدا قىلالماي، ئۇ يەردە مەلۇم بىر سەۋەبنىڭ جەھىتىدىن ئۇ يەردە ئالداپ ئېلىۋالىدۇ، گۆللىنىپ قالىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى، ئا ئادەمنىڭ بولغان تالانتىمۇچۇ بارتى. ئۇ كەمچىلىك ئۇ ئادەمدىمۇ بار. مانا بۇنىڭغا قارىتا ئۇنىچۇ قىلمىدى ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇنى جىق ئادەم كۆرگەن بولغاندىكىن، مەسىلەن، ئالداپ، قويۇپ، مۇشۇنداق گۆللەپ، مۇشۇنداق ئېلىۋېلىشنىڭ ئۆزى، مانا بۇ، مانا رىبا. مانا رىبا قىلىشنىڭكى ئۆزىمۇ بۇ خەقنىڭكى ھەققىنى ئېلىۋېلىش بولغان بولىدۇ ھەم رىشۋەت. مانا پار بېرىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بىر ئىشنى قىلدۇرماقچى ئىكەن. مەيلى ئۇ رىشۋەتنى قانداق بىر شەكىل بولسۇن، بۇ نېمە ئۇ كىشىنىڭ ھەققىنى ئالغان ئادەم بولسا ھارام ئىشنى، ھارام مالنى ئالغان بولىدۇ. ھەم ئۇنى يېگۈزگەن بولسا ھارامنى يېگۈزگەن بولىدۇ. بۇ ھەق يولچۇ ئەمەس. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئىش جەمئىيەتتە ناھايىتى نېمە ئاز ئۇچرايدۇ. ئاز ئۇچرىغاندىن كېيىن، ئەمما ئوغرىلىق مەسىلىسىچۇ، ئۇ جىق ئۇچرايدۇ. جىق ئۇچرىغاندىن كېيىن شۇڭا ئىسلام دىنىمىز مانا ئوغرىلىقتىن ئىبارەت بولغان بۇ جىنايەتكە بەرگەن جازانىڭ ئۆزىنى ئەڭ ئېغىر شەكىلدە نېمە قىلدى؟ بەكەتتىكى، ئۇنى قولىنى نېمە قىلىش؟ كېسىش. مانا بۇنىچۇ بەكەتتى. ئەمدى ئۇنداق بولسا، بۇ ئوغرىلىق قىلىپ نېمە قىلىش، خەقنىڭكى مېلىنى ئېلىۋېلىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ قانچە خىل بولىدۇ دېسە، ئاساس ئىككى. بىرسى، مانا ئوغرىلىقتىن باشقا خىلدىكى ئېلىۋېلىش. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭكى مال-مۈلكىنى ئاشۇنداق ئالداپ ئېلىپتۇ، گۆللەپ ئېلىپتۇ، ئۇنىڭكى دىنىي ئېتىقادى ۋە ئۇنىڭكى ساپلىقىدىن مانا ئالدىنىپ، ئۇنى ئالداپ مۇشۇنداق ئېلىپتۇ گۆللەپ. ۋە يالغان گەپ قىلىپ ئېلىپتۇ. پار بېرىش ئارقىلىق ئۇنى قىلغىلى ئۇنىماي، پۇل بەرسەڭ قىلىپ بېرىمەن دەپ ئۇ دېيىش ئارقىلىق ئېلىۋەپتۇ. مانا ھارام نەرسە ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغىمۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بار، ئۇنىڭ جازاسى بار. ئۇنىڭكى ئىچىدە ئۇنداق تاشلاپ قويغان نەرسە يوق. بۇ ناھايىتى ئاز ئۇچرىغاندىكىن، ھەم ئۇ، ھەم قارشى تەرەپتىن مەلۇم دەرىجىدە سەۋەب بولغاندىكىن، شۇڭا بۇنىڭغا ھەم گۇۋاچى بار. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىز بۇنىڭغا قولنى كېسىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر جازانى بەكەتمەي، بۇنىڭغا قارىتا تەزىر دەيدىغان شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ئىسلامىي ھاكىمىيەتنىڭكى ئاشۇ قازىسىنىڭكى ئاشۇ نېمىسىگە قاراپ قويىدۇ، ئەمدى تاشلاپ قويغان گەپ. يەنى ئۇنىڭكى ھۆكۈم قىلىشقا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئىسلام دىنىمىزدىكى ئەھلى ھىل ۋە ئەقىد دەيدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى مانا ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، شۇ چاغنىڭ ئۆزىدە قويمىچىلار جىقىپ كەتتىمۇ؟ مەسىلەن، ئالدايدىغان جىقىپ كەتتىمۇ، ئېلىپ قاچىدىغان جىقىپ كەتتىمۇ، يانچۇقچىلار جىقىپ كەتتىمۇ دېگەندەك، مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ئاز ئۇچرايدىغان بولغاندىكىن، ئەگەر جەمئىيەتكە قاراپ، مانا جىقىپ كېتىش نېمىسىگە قاراپ، شۇ چاغنىڭ ئۆزىدە قانۇن چىقىرىدىغان ئاشۇ ئەھلى ئىلمى، مانا ئالىملار، مانا مۇتەخەسسىس ئالىملارنىڭ، كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا قاراپ ئۇلىغىچۇ جازاچۇ بەكىتىلىدۇ، بەكىتىدۇ قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئاساسەن. ئەمما ما ئوغرىلاشتىن ئىبارەت بولغان بىر جازا بار، بۇ يەنە بىر قىسىم بولىدۇ. بۇنىڭدا ئاللا ئۆزى نېمە قىلدى بۇنىڭغا؟ قۇرئانى كەرىمدە بۇنىڭغا جازاچۇ بەكىتتى. مانا ئۇ جازا قاۋۇ؟ مانا ئۇ، مانا قولنى كېسىش. كېسىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداقچۇ جازا. ئەمدى قولنى كېسىشتىن ئىبارەت بولغان بولغاندىكىن، مانا بۇ قولنى كېسىشنىڭكى ئۆزى، مانا جازانى يۈرگۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قولنى كېسىش ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ئاشۇنداق مالنىڭكى ئۆزى نېمە قىلغان بولسا، ئۇنىڭغا مەلۇم جەھەت شۇ تۆلەم تۆلىتىش. ئۇمۇچۇ ئىسلام دىنىمىزدا ھەم بار. ئەمدى ئۇنداق بولغان بولسا، بۇ ئوغرىلىق قىلىش دېگەن نېمە؟ ئوغرىلىق قىلىش دېگەن نېمە؟ ئەمدى بۇ يەردە بۇلاش. مانا بۇلاش دېگەن گەپنى ئۆز ھەممىمىز بىلىمىز. خەق خالاپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلاپ كېتىدىغان. مانا ئېلىپ قېچىش، ئۇمۇ شۇ. ساقلاۋاتىمەن، شۇنداق تۇرسا، ئۇنىڭ مەلۇم كىچىككىنە بولۇپ قالغان، ئۇنى ئېلىپ قاچىدىغان. ئالداش، بۇمۇ ھەممىمىزگە مەلۇم. ئۇنى گۆللەش، ئۇمۇ ھەممىمىزگە مەلۇم. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم. ئەمما ئوغرىلاش دېگەن نېمە؟ ئوغرى، يەنى سىرقەت، مانا ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە. بۇ نېمە دېسە، ئوغرىلاش دېگەن گەپنىڭكى ئۆزى، شۇ ئوغرى بىر مالنىڭكى ئۆزى مەخپىي ھالەتتە ساقلانغان مالنى، يەنى ساقلىنىشقا، ساقلىنىپ قويغان، ساقلاپ قويغان مالنىڭكى ئۆزىنى، مانا ئىگىسى ئۇ مالنى ساقلاپ قويۇپتىكەن، شۇ مالنىڭكى ئۆزىنى بۇ ئادەم كۆرمەس ۋاقىتنىڭ ئۆزىدە ئېلىپ قېچىپ كېتىش، ئېلىۋېلىش. بۇ نېمە بولىدۇ؟ ئوغرى بولىدۇ. بۇنى مانا ئىسلام دىنىمىزدا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مانا ئۇنى ئوغرى دەيمىز. مانا مۇشۇ ئىش بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوغرىلىق دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەمما بۇلاش، مانا ئالداش، ئۇنىڭدىن باشقا مانا بۇ گۆللەش، مانا بۇنىڭدىن باشقا مانا خىيانەت قىلىش دېگەنلىدەك بۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، بۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئۇ مەخپىي ئىش ئەمەس، ئۇ ئاشكارا ئىش ئەمدى ئۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئوغرىچۇ دەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا بۇ يەردىن چىقىدىكى، ئوغرىنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن جەزمەن ئۇ ئوغرىلانغان مالنىڭكى ئۆزى بىر مال بولۇشى كېرەك. ئۇنىڭدىكى بۇ مالنىڭ ئۆزى ساقلىنىشىچۇ كېرەك. ئانداق بولغاندىكىن ساقلىنىشتىكى دېگەن نېمە؟ ساقلىنىشتىكى دائىرىسىدىكى ئىچىدە ناھايىتى بەك ھېلىقى جىق دائىرە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ساقلانغان مال. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆيى ئوچۇق ئىكەن. مۇشۇنداق ئوچۇق ياكى ھويلىسى ئوچۇق قىلىپ قويىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆيدە بىر نەرسە ئېلىپ چىقىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوغرىلىدى بولمايدۇ. چۈنكى ئۇ ساقلانمىدى. ساقلىنىشى قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئادەم ئۆينى رەسمىي مانا دەرۋازا بەكىتىپ، ئىشىك بەكىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇلۇپ سېلىپ، ئاندىن كېيىن قىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوغرىلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوغرى بولىدۇ. شۇنىڭدەك، مانا مەسچىتتىكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ ئوغرى. مەسچىتتىكى ئۆزى دەرۋازا تاقاپ قويىدىغان، مانا مۇنداق بىر ھالەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن ئوغرىلاپ كەتكەن ئوغرى بولىدۇ. ئەمما مەسچىتنىڭ ئۆزى كەچ-كۈندۈز تاقىمايدىغان بىر مەسچىتكەن، ھەممىسى ئوچۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە ئېلىپ كەتكەن بولسا، ئۇ ئوغرىنىڭ دائىرىسىگىچۇ كىرمەيدۇ. يەنى ساقلانغان بىر دائىرە بار، بىر ئۇقۇم. شۇنداق بولۇشى كېرەك. يەنى بىر ئادەم دەيدۇ، بىر ئادەم بىر يەردە يېتىپتۇ. ياتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزىنى بېشىغا قويۇپتۇ. يا بېقىنى قولىدا تۇتۇپ يېتىپتۇ. ياتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئوغرىلاپ كەتكەن، ئوغرىلاپ كەتكەن، ئېلىپ كەتكەن بولسا، بۇ ئوغرى بولىدۇ. ئەمما ئۇ ئادەم يېتىپتۇ. ياتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نەرسىنىڭ ئۆزىنى بېشىغا ياكى قولىغا مۇنداق قويماي، يەنە مۇنداق بېشىغا تاشلاپ قويۇپ، ئۇخلاپ تۇرۇپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ كەتكەن بولسا، ئۇ ئوغرىلىق دائىرىنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئوغرىلىق دائىرىسىگە كىرمىگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى قولىنى نېمە قىلمايدۇ، كەسكىلىچۇ بولمايدۇ، دەپ بۇ ئۆلىمالىرىمىز مانا مۇشتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە مانا ئالداپ ئېلىۋالغان، ئالداپ ئالغان، ئۇنى قويۇپ ئالغان، ئېلىپ قاچقان، ئالداپ ئالغان، گۆللەپ ئالغان، رىشۋەت بىلەن ئالغان دېگەنىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ؟ بۇ ئوغرىلىق دائىرىنىڭ ئىچىگە كىرمەيدۇ. شۇنىڭدەك خىيانەت قىپتۇ. خائىنلىق قىپتۇ. مانا بۇمۇ ئوغرىچۇ بولمايدۇ. خائىنلىق قىپتۇ دېگەن گەپ، مانا ما ئادەم، ما ئادەمگە، مانا ئەمىن ئادەم، بۇ پۇل بەرسە، بۇ ئادەم ساقلاپ بېرىدۇ، ھېچقانداق دېگەن ۋاقىتتا بېرىدۇ دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ پۇلغا خىيانەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى دېدى دەپ ئۇنى نېمە قىلماپتۇ، ئۇنىڭغا مانا بەر دېگەن ۋاقىت بەرگىلى ئۇنىماپتۇ. ئۇنى يا باشقىسىنى بېرىپتۇ، مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خائىنلىقنىڭكى ئۆزىنىمۇ نېمە دېگىلى بولمايدۇ؟ مانا ئوغرىلى دېگەن دائىرىنىڭكى ئىچىگە كىرىپ، ئۇنى قولىنى كەسكىلى بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى مەھكىمىسى شۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن ئاندىن كېيىن ھۆكۈم چىقىرىپ، ئۇنىڭ ئۈچۈن مەلۇم دەرىجىدە جازا بېرىدۇ. ئۇ چاغ قويۇپ بېرىدىغان ئىش يوق. بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: خىيانەت قىلغان ئادەمگە، ئېلىپ قاچقان ۋە بۇلاپ كەتكەن ئادەمنىڭكى ئۈستىگە قولنى كېسىش يوق دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسىچۇ بار. ئەمدى يەنە بىر تالاش-تارتىش بولغان يەنە بىر مەسىلە بار. مۇشۇ ئۆتۈنۈك بېرىپ تۇرغان نەرسىنىڭ ئۆزىگە تېنىۋېلىش. يەنە بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر نەرسە ئۆتۈنۈك بېرىپ تۇرۇپتۇ. مانا ئىشلىتىپ ئاندىن كېيىن ۋاي دېسە ماقۇل دەپ بېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم دەپتىكى، بۇنىڭغا نېمە دەپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ياق، مەن ئۇ نەرسە ماڭا بەرمىگەنتى دەپ تېنىۋېپتۇ. بۇ ھەممە نەرسىنىڭ ئىچىگە، ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ، پۇل بولسۇن، باشقا نەرسە بولسۇن. بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن بىر ھەدىس بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ مەخزۇمىيە قەبىلىسىدىن بولغان بىر ئايال داۋاملىق بىر ئادەمدىن بىر نەرسە ئۆتنىگە ئالىدىكەن. ئۆتنە ئالغاندىن كېيىن تېنىۋالىدىكەن. تېنىۋالغاندىن كېيىن بۇ ۋەقەنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا ئاپىرىدىكەن. ئاپارغان ۋاقتىدا بۇ ئىسپاتلىنىدىكەن. ئىسپاتلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇنى قولىنى كېسىڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ بۇيرۇغان دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشتاق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا سەھىھ دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىگە قاراپ شۇڭا تېنىۋالغان، ئۆتنىگە بېرىپ تۇرغان، يا پۇل بېرىپ تۇرۇپتۇ، ياكى ما باشقا بىر نەرسە ئۈچۈن بېرىپ تۇرۇپتۇ، ئۆتنە قوشۇمداشلىق، بۇ ناھايىتى ياخشى بىر ئەخلاق. ئانداق بولغاندىن بۇنى تېنىۋالغان بولسا، ئاشۇ تېنىۋالغانلىق رەسمىي ئىسپاتلانسا، مەھكىمىنىڭكى ئالدىدا بۇنى قولىنى شۇ كېسىمىز دەيدۇ. يەنە بەزى ئادەملەر دەيدۇ، ياق، بۇ تېنىۋالغانلىقنىڭكى ئۆزى بۇ ئوغرىلىق ئەمەس. بۇ ئەمدى ھەدىس بولسىمۇ، ھەدىسنىڭكى، مەسىلەن، سەنەد ۋە ھاكازا نېمىلەر جەھەتتىن مانا سەھىھ دېگىلى بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭدا ئۇنى قولىنى كەسمەيمىز دەپچۇ مۇنداقتا قارايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ دەپنە، يەنى ئۆلۈكنى دەپنە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلۈكنىڭكى يەنە بىللە قويغان ئاشۇ مۇھىم نەرسىنى ئۆزى قويۇپ قويىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، تاۋۇت بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ناھايىتى نېمە بولغاندىكىن، ئۆلۈكنىڭكى بىر نەرسە كولاپ ئېلىپ قېچىپ كېتىدىغان ئىش باركەن. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۆلىمالىرىمىز مانا بۇنى نېمە دەيدۇ دېسە، بەزى ھەدىسنىڭ ئۆزىدە ئاشۇنىمۇ قولىنى كېسىمىز دەپ بار دەپ قاراپ، ئۇنى شۇنداق قىلىمىز دەيدۇ. بەزىلەر ياق، ئۇنداق قىلىشقا بولمايدۇ، بۇنىڭ تەزىرى بار. بۇنىڭ تەزىرى باركى، يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە سوت، مانا ئاشۇ ئىسلامىي ھاكىمىيەت تەرىپىدىن چىقىرىپ بەرگەن پارلامېنت ئەزالىرىنىڭ ئۆزى، يەنى ئەھلى ھەل ۋە ئەقىد. مانا بۇلار چىقىرىپ بەرگەن شۇ قانۇنغا ئاساسەن، بۇلار قانداق ئىكەن، شۇلىچۇ بەلگىلەيدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇ ياندىكى ئۆزىدە بۇ دەرسنىڭ دېيىشىمىزنىڭ ئۆزى ھازىر ئىسلام ھاكىمىيەت يوق، قولنى كېسىش يوق. ئەمدى بۇ يەردە پەقەت بىزدىكى خەۋەردار بولۇپ قېلىش نېمىمىز بار، مانا ئىشىمىزچۇ بار. شۇڭا بۇ گەپنىچۇ دەيمىز. ئەمدى ئوغرىلىقى بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ ئوغرى ئادەمنىڭ ئۆزى ئەقىل ھوشى جايىدا، بالاغەتكە يەتكەن، مانا مۇشۇنداق ئادەم ئوغرىلىغان بولۇشى كېرەك. ئەمما مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئەمما بۇ ساراڭكەن، يا بالاغەتكە يەتمەپتۇ، ياكى ئۇ مانا ئەقىل ھوشىچۇ دېگەندەك دۇرۇسچۇ ئەمەسكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىغا، يەنى ئوغرىلىق قىلىپ قالغان بولسا، ئۇنىڭكى قولى نېمە قىلمايدۇ؟ شەرتچۇ كېسىلچۇ كېسىلمەيدۇ دەيدۇ. ئىككىنچىدىن، بۇ ئادەم ئۇ مالنى ئوغرىلىغان ۋاقتى ئۆزىدە ئوغرىلاشنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئوغرىلاش كېرەك. يەنى، ما ئۇ خەقنىڭكى مۈلكى، مەن مۇنى ئوغرىلاشتا ماڭا ئاشۇ مالنى ئېلىۋېلىپ مەن ئۆزۈم ئىشلىتەي دەپ، بۇ ئادەمنى ئىككىنچى بىر ئادەم قەتئىي مەجبۇرلىماپتۇ. قارشى ئادەم ئوغرىلا دەپ قىلماپتۇ. قىلمىغان بولسا، مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئوغرىنىڭ قولىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېسىمىز. ئەمما مەجبۇرلانغان بولسا، بۇنىڭغا قارىتا مانا ھېچقانداق نېمە قىلغىلى بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىنىچۇ كەسكىلىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە، شۇ ئوغرى ئادەم شۇ ئوغرىلانغان شۇ مالنىڭكى ئۆزىدە شۈبھە بولماسلىقى كېرەك. يەنى، ئا مالنىڭكى ئۆزى شۇ ئوغرى بىلەن يەنە بىر ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بىر ئىگىدارچىلىق قىلىدىغان بىر مەلۇم دەرىجىدە چېتىشلىقچۇ بولماسلىقى كېرەك. مەسىلەن، ئاتىسى بالىنىڭكىسىنى، بالىسى ئاتىسىنىڭكىنى، يا ئايال ئېرىنىڭكىنى، ئېرى ئايالىنىڭكىنى، يەنە مۇشۇنداق نېمە قىپتۇ؟ ئوغرىلاپتۇ. ئوغرىلىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزى ئىسپاتلانغان بولسا، بۇنىڭكى قولى كېسىلمەيدۇ. چۈنكى بۇ يەردە شۈبھە بار. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە ئوغۇل بالىغا بالىسىغا قارىتا، سەن ۋە سېنىڭ مېلىڭ ئاتاڭنىڭ دېگەن گەپ. ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا ئاتىسىنىڭكى مېلىنى ئوغرىلىغان بولسا، ئۇ چاغدا ئاتا مېنىڭكى، مېنىڭ ئاتام بولغاندىكىن، پۇل مېلى مېنىڭكى دەيدىغان ئىش بار. بۇ يەردە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، ھەم ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا، بالا-ۋاقىنىڭكى ئوتتۇرىسىدا، بۇ يەردە مۈلۈك، بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئەدە ئىگىدارچىلىق قىلىش ھەر بىرسىنىڭ ھەققى بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوغرى بولمايدۇ، بۇنىڭكى قولىنى كېسىشكىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ يەنە بىرسى ئوغرىلىغان مال دېدۇق، ئاۋىيەتى ياكى شۇ ساقلانغان. مانا مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك؟ مانا مالچۇ بولۇشى كېرەك دەيمىز. يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇ مالنىڭكى ئۆزى. مانا قانچىلىك مال بولۇشى كېرەك؟ رەسمىي مال دېگەندەك بىر مال بولۇشى كېرەك. شۇ مالنىڭكى تۆۋەن مىقدارى 10 دىرھەمگە. مىقدارى 10 دىرھەمگە يېتىشى كېرەك ھەنىپىي مەزھەپنىڭكى. باشقا مەزھەپلەرنىڭ يۈزىدە 3 گرام ۋە 3 دىرھەم، ئۇنىڭدىن ئەتراپىدا بولسىمۇ كېسىۋاتىمىز مال بولسا دەيدىغان مۇشۇنداق چۈشەنچە بار. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە شۇ ئوغرىلانغان مالنىڭكى مىقدارى 10 دىرھەم ۋە 10 دىرھەمنىڭكى ئاشۇ قىممىتىدىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن شۇنىڭغا يەتكەن بولسا ئەڭ تۆۋەن، مانا بۇ ئادەمنىڭكى قولىنى نېمە قىلىمىز؟ ئۇنى كېسىمىز. ئەمدى 10 دىرھەم دېگەن بۇ نېمە؟ 10 دىرھەم دېگەن گەپنىڭ ئۆزى ھازىرقى، يەنى كۈمۈش پۇل دېگەن گەپ. كۈمۈش پۇل، يەنى 1 دىرھەم دېگەن 3 گرام، يەنى 3 گرامدىن سەل جىقراق، يەنى 4 گرامغا يېقىنلىشىپ قالىدۇ. مانا مۇشۇ ئەتراپىدىكى، يەنى 10 گرام دېگەن گەپ، يەنى مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىتتىكى ئۆزىدە 40 گرام ئەتراپىدىكى كۈمۈش. مانا مۇشۇ يەرگە يېتىپتۇ. يەتكەن بولسا، 1 گرام كۈمۈش ھازىر قانچە ھەممىمىزگە مەلۇم. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا يەتكەن بولسا، بۇ ئوغرىلىغان نەرسىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى قولىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېسىمىز دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغ قارايمىز. ئەمما باشقا ئالىملارنىڭكى ئۆزى، مانا جەزمەن ئۇ ئوغرىلانغان مالنىڭ ئۆزى 10 دىرھەمگە يەتمىسىمۇ، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇششاق ياكى پۇلغا يارايدىغان نەرسە بولسا، بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئۇنداق نەرسە ئوغرىلاپ قالغان بولسا، ئۇنى كېسىمىز دەيدۇ. يەنە بەزىلەرلىرى مانا 3 گرام، يەنى 3 دىرھەم ياكى 2,5 دىرھەم مانا مۇشۇنداق نەرسىچۇ بولۇشى كېرەك دەپ، مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ كۆزچۇ قارايدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزغا، مانا ئىسلام دىنىمىزدا ئوغرىلىق قىلغان، مانا مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى قولىنى مانا كېسىشتىن ئىبارەت بولغان، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ جازانى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يۈرگۈزىمىز. ئۇنداق بولغاندىكىن ھەممىمىزنى ئاللا تائالا مانا بۇ مۇشۇنداق ئوغرىلىق قىلىشتىن ۋە ئۇنىڭدىن باشقا ئالداپ، گۆللەپ، مانا قويۇپ دېگەنلىدەك رىشۋەت بېرىش، ئۇنىڭدىن باشقا مانا جازانى ئىشلىتىش ئارقىلىق مۇشۇ نېمە دەيمەن، ئۆسۈم. مانا ئىشلىتىش ئارقىلىق قوشۇن ياكى ھاراق، مۇشۇنداق ھارام نەرسىنى ئىشلىتىش ياكى كاپىرلارنىڭكى مانا مەنپەئەتى ئۈچۈن مۇسۇلمانلارنىڭكى ئىچكى ئەھۋالىنى يەتكۈزۈپ بېرىدىغان جاسۇسلۇق قىلىش ئارقىلىق، خىيانەت قىلىش ئارقىلىق خەقتىن قارشى تەرەپ پۇل ئالىدىغان بۇنداق بىر ئىشلاردىن ئاللا تائالا ھەممىمىزنى ساقلىسۇن. مانا ئاللا ھەممىمىزنى تەقۋا مۇتتەقى ئالىم قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.